السلام علیکم دوستو تے بھراوو، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اڄ اساں تہاکوں جیڑھی ویڈیو ݙکھیندے پئے ہیں، اپݨا استاد لطیف صاحب دی بیان سݨویندے پئے ہیں تہاکوں، استاد لطیف صاحب دا۔ ٹھیک ہے دوستو، ہݨ تہاکوں استاد لطیف صاحب دا بیان سݨویندے پئے ہیں، تقریر کریندے ٻیٹھن تے او تہاکوں سݨویندے پئے ہیں۔ ٹھیک ہے دوستو، السلام علیکم۔ اے جناب عالی کوں موت دا پتہ کوئی نہ ہا۔ معلوم تھیندے جانور کوں اگر موت دا پتہ لڳ ونڄے، اے ہیں واسطے موت دا پتہ جو کائنا ہس، تکلیفاں ودا ݙیندا ہا۔ جݙݨ موت دا پتہ لڳے، ہݨ ٻاہر ڳئے تو معلوم تھیندے سرکار دا فرمان ہے کہ جانوراں کوں موت دا پتہ لڳ ونڄے، اے ساری زندگی دنیا دے اتے چارہ کائنا کھاسن، گھاہ پٹھا کائنا کھاسن، نہ تہاکوں ݙکھ ملے ہا، نہ تہاکوں گوشت ملے ہا۔ لیکن ݙیکھو تاں سہی، او کریم دا کتنا کرم ہے۔ اے سارا نعمت اللہ نے انسان واسطے بݨائے۔ دودھ پیو، گوشت کھاؤ، ہݙیاں سٹے دے کتے دے منہ دے اندر، لیکن جیڑھا ہݙیاں کھادی کرے، او تاں ساری رات جاڳدا کھڑے، تے جیڑھا گوشت کھاوے، او تاں مالک دی سنڄاݨ ہے۔ تے جیڑھا خالی ہݙیاں کھادی کھڑے، خالی ہݙی اللہ دے قدرت دے نال رب اتوں تے ول ماس چڑھیندے۔ اے کتا ہی کھاندے، جنات ہی کھاندے۔ جیڑھا خالی ہݙیاں کھاوے، او تاں ساری رات ݙیوے مالک دے گھر دے چار دیواری دے ٻاہروں پہرا۔ تے جیڑھا نعمتاں کھا کے ستا پئے بستر مرگ دے اتے، اوکوں اپݨا مالک بھل ڳئے۔ مالک بھل ڳئے۔ ایں واسطے سرکار نے اعلان فرمایا، یا معشر المہاجرین والانصار، استعیذوا باللہ، استعیذوا باللہ۔ سرکار دو عالم نے فرمایا، اے گروہ مہاجرین دا، انصار دا، اللہ دی بارگاہ وچ طلب، اللہ دی بارگاہ وچ پناہ طلب کرو۔ یا رسول اللہ، کیڑھی شے دی پناہ طلب کرݨی ہے؟ میرے آقا دو جہاں نے فرمایا، من عذاب القبر۔ قبر دے عذاب کولوں اللہ دی بارگاہ وچ پناہ طلب کرو، پناہ طلب کرو۔ سوہݨا، دو زور دے پتے، طاقت دے پتے، جوانی دے پتے، اے ہے زمین دی کنڈ تے، جیڑھے زمین دے اندر ویسوں پچھے لڳسی پتہ کہ ایں زمین دے اندر تیݙی سلی کیا پاور ہئی، کیا طاقت ہئی۔ اڄ زمین جیڑھے ویلے انسان کوں دبیسی نا، اے سڄے پاسے والیاں پسلیاں کھٻے پاسے، اے کھٻے پاسے والیاں پسلیاں سڄے پاسے، تے ایندی آواز، میرے آقا فرمیندن، اے احمد علی خان صاحب ٻیٹھن ساݙے بھائی، اے گھوڑا رکھیندن تے اوں ویلے زمیندار گھوڑا رکھیندے ہن۔ انہاں کولوں پچھو، جݙاں گھوڑی دا پیٹ بند تھیوے نا تے درد شروع تھیوے، ول حکم ہے کہ قبرستان دے ٻاہروں ونڄ کے پھراؤ چا، اوندا پیٹ کھل ویندے، درد ختم تھی ویندے۔ اوندی وجہ کیا ہے؟ اوندی وجہ ہے کہ ایسا جانور ہے، فرشتہ جانور ہے، اے جیڑھے قبرستان دے ٻاہروں پھرایا ویندے، اے قبراں دے اتے جیڑھا عذاب تھیندا پیا ہوندے، جانور ݙیکھ کے ایندا درد مک ویندے۔ سبحان اللہ۔ بندے دا پتر نہیں سمجھدا اس شے کوں۔ حیوان دا درد مک ویندے۔ ایں واسطے سرکار نے فرمایا، جانور کوں موت دا پتہ کائنی۔ اگر موت دا علم ہووے ہا، ساری دنیا زندگی دے اتے اے کھاوے پیوے کائنا ہا، نہ تیرے واسطے ݙکھ، نہ تیرے واسطے گوشت، توجہ کراہے۔ اے کتنا نعمت ہے۔ اے تاں انسان دی ہک مٹھ مٹی دی اللہ نے ایمان دی اعلیٰ دولت کولوں سرفراز فرمائے۔ میں رب دا قرآن پڑھے کہ وقت مکمل تھیندا پئے۔ والذین جاءوا من بعدہم، او لوگ جیڑھے آسن صحابہ توں بعد، تے لوگ پڑھے لکھے ہوندن نا، اور اسے قرآن دی آیت جو پڑھیے پتہ نہیں ترجمہ کائنا آندا ہا، تے اوندا مفہوم بیان نہیں سی کیتا۔ وقت تھوڑا ہیں واسطے، والذین جاءوا من بعدہم، او لوگ جیڑھے آسن صحابہ توں بعد، یقولون، مضارع صیغہ، آکھسن، ربنا اغفر لنا، اے اللہ ساݙی بخشش فرما۔ اے ٻیٹھے دعا دی خاطر، اے اللہ ساکوں بخش، اے اللہ ساکوں، صرف ساکوں، ولاخواننا الذین سبقونا بالایمان۔ اے جیندی خاطر آیا ٻیٹھے، رب دے قرآن دے سݙ تے آیا ٻیٹھے، رب دے فرمان دے مطابق آیا ٻیٹھے۔ جیڑھے ساݙے توں پہلے چل ڳئے، سبقت گھن ڳئے، چلے ڳئے، یقین تے اوہے، اے ہن ایمان۔ ایماندار، تاں ول ایندے حق۔